جنہاں دی زندگی دے وچ اے گھر ہن، ککھاں دے گھر ہن۔ مطلب اے ہے پیا سامان انہاں دا، سارا گھر دا مطلب اے ماحول ہے۔ ایندے وچ وی او اللہ تعالیٰ دا شکر ادا کریندن۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تو بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تاں دوستو، میں زمین وچ ودا ہمی، آیا ہمی فصل کوں چکر شکر لاوݨ۔ ماشاءاللہ، اے ݙیکھو، اے فصل ساݙی کجھ چھوٹی ہے، کجھ وݙی ہے، تے ماشاءاللہ فصل تیار تھیندی پئی ہے۔ اے ساݙی فصل اتھاں ہݨ رادھی ہے۔ تاں دوستو، ولا میکوں آئے میݙے دوست the phone, تاں میں ویندا پیاں اݙائیں رحمان بھائی دے کول، اتھوں ویسوں اساں بنگلہ منٹھار، گھمسوں پھرسوں، تہاکوں وی گھمیسوں، تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ تاں فائنل دوستو، میں نکل چکا گھر توں، میں ویندا پیاں ہݨ رحمان بھائی دی طرف۔ اے موٹر سائیکل وی رحمان بھائی دی ہے۔ رات بھائی جمیل چھکی آئے ہن، موٹر سائیکل وی ݙیسوں، گھمسوں پھرسوں وی۔ دوستو، میں رحمان بھائی کوں چا تے اساں ویندے پئے ہݨ بنگلہ منٹھار۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، اے ہے ساݙی بائیک۔ تاں دوستو، اساں ایں ٹائم بیٹھے ہیں بنگلہ منٹھار، رحمان بھائی تے میں۔ اساں ہݨ جوس، اتھوں دا جوس کافی بہترین جوس ہوندا پیا۔ گرمی کافی زیادہ، تے اساں آکھیا چلو جوس پی گھندے سے۔ تاں دوستو، گھم گھما تے اساں پہنچ ڳئے ایں وقت زمین اچ۔ تاں میں زمین اچ وداں، اے ساری ݙیکھ سڳدے ہو فصل۔ تاں زمین اچ اساں ایں ٹائم کیا کرݨ آئے ہوں، تقریباً اے ٹائم تھیندا پیا 4 وڄدے پئے، گرمی کافی زیادہ ہے پئی۔ ساݙے کول اڄ 49 تے ودی رہ ڳئی گرمی۔ تے تہاکوں میں ݙسلا ݙیواں کہ میں کیا کرݨا ہے۔ اساں ایندے وچ لاتا پاݨی، پاݨی توں بعد ایندے وچ اساں مارنی ہیرو، ہر ٹائپ دے لڳ ویسن۔ تاں جیویں ہیرو مریسوں تاں ہیرو ولوں مٹی دیاں، مطلب ڈنڈاں وغیرہ جیڑھیاں نکلدیاں، انہاں دے تلے کپاہ دے پودے آ ویندن۔ انہاں کوں ول اساں لکڑی دے نال مٹی مٹی ہٹا ݙیسوں تاکہ پودے ولا کھڑے تھی ونڄن تے اپݨی زندگی دا سفر سکھن۔ باقی گرمی والے دوستو حالات نہ پچھو، گرمی کافی زیادہ ہے۔ اساں کوئی پگڑی شگڑی بنھ تے گزارا کیتی ودے ہوں۔ اے کپڑا سنّا کر تے ٻدھی ودا میں، تاں وی گرمی جیڑھی ہے، بس کیا ݙساواں، گرمی والے حال برے ہن۔ تے ݙوجھا ساݙے مطلب اتھاں علاقے وچ بارش وغیرہ کائنی تھی، فصلاں دے حالات وی برے ہن تے روہی وغیرہ وی ساری سکی پئی ہے، جئیں وجہ کنوں مال والے لوگ وی بڑے تنگ ہن۔ تاں تساں دوست دعا کریسو کہ اللہ تعالیٰ رحمت دی بارش برساوے، تاکہ مال والے وچارے، مال وی خوش تھی ونڄے تے مال چراوݨ والے وی خوش تھی ونڄن۔ انہاں دی زندگی ہے پئی جیڑھی گزر بسر ہوندا ہے، غریب بندے جیڑھے ہن، انہاں دا گزر بسر وی مال دے اتے ہوندا ہے پیا۔ دوستو ݙیکھو، او ہیرو چلدی پئی ہے سامݨے، ٹریکٹر چلدا پیا، عابد، حمزہ، میں اے کریندے پیوں واڑ سدھے، انہاں دے اتوں آ ویندی مٹی۔ ہݨ جیویں کہ اے ہے پیا، اے مٹی دے بالکل تلوں آیا پیا، ایکوں اساں پیر دے نال ایویں کر ݙیسوں۔ اے ہݨ آزاد تھی ڳیا، اے زیادہ اچا تھی ویسے، تاں ایں حساب دے نال اساں سارے کوں کر گھنسوں سدھے سدھے۔ تساں جڑے رہسو ساݙی ویڈیو دے نال۔ گرمی ہݨ کجھ کجھ ڈاؤن تھی چکی ہے۔ ہاں دوستو، سارا کم وغیرہ ماشاءاللہ ختم تھی چکا ہے۔ اے کھڑا ہے ساݙا ہونڈا، اے سامݨے ساݙے راکھ دا گھر۔ اتھاں غریب پہلے ٻیٹھا ہئی، ہݨ اے شفٹ تھی ڳیا ہے کہیں ٻئے پاسے۔ میں تہاکوں ݙکھا ݙیندا، اوندا سامان وغیرہ اتھاں ہی پیا ہے۔ اللہ تعالیٰ معاف کرے، غربت وی ہک وݙی گندی شے ہے۔ انسان غربت دی وجہ کنوں ݙیکھو، کل اتھاں، اڄ پتہ نہیں کتھاں ہے۔ تے غربت بڑی گندی شے ہے، اللہ تعالیٰ کہیں کوں کہیں دا محتاج نہ کرے۔ دوستو، ہک ایݙوں ویندا پیا موٹر سائیکل، اے اتھاں اے مال وغیرہ ٻدھا، اے ایندا مطلب گھر۔ تاں میں تہاکوں اندرونی منظر وی ݙکھا ݙیندا کہ او اوندیاں پیاں صندوقاں وغیرہ، اے چارپائی پئی ہے، اے پئن برتن۔ مطلب اے ہے غربت حال دا گھر، جئیں دے وچ اپݨے ٻالیں دے نال شام کوں کھاݨا وغیرہ کھا تے بڑے خوش، بڑے مطمئن دل دے نال اللہ تعالیٰ دا شکر ادا کریندن۔ ایں حالات دے وچ وی کئی لوگ او ہن جنہاں دے کول کروڑاں ہن، لکھاں ہن، لیکن انہاں دی زندگی سکون کینی۔ لیکن کئی لوگ او ہن جنہاں دی زندگی دے وچ اے گھر ہن، ککھاں دے گھر ہن۔ مطلب اے ہے پیا سامان انہاں دا، سارا گھر دا مطلب اے ماحول ہے۔ ایندے وچ وی او اللہ تعالیٰ دا شکر ادا کریندن۔ ہاں دوستو، حمزہ تے میں ہݨ ویندے پیوں گھر، کم وغیرہ ختم تھی چکیا ہے۔ اساں ٻہہ ڳئے اپݨے ہونڈے تے، ہونڈا وی سٹارٹ ہے پیا، اساں ویندے پیوں سدھا اپݨے گھر ݙو۔ ہاں دوستو، گھم گھما تے پہنچیا میں ایں ٹائم اپݨی بیٹھک تے۔ بیٹھک دے اڳوں وداں میں، اتھاں گھمدا پھردا وداں، سیل سپاٹے کریندا وداں۔ سامݨے ݙیکھو تساں سورج دا نظارہ، ماشاءاللہ کتنا پیارا لڳدا ہے، سورج تھیندا پیا غروب۔ تاں میں کھڑا اپݨی بیٹھک دے سامݨے۔ اڄ دی ویڈیو دا کریندے اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نویں ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ، دعاؤں میں یاد رکھنا۔